شەرقىي تۈركىستاندا ۋەزىپە ئۆتەۋاتقان خىتاي مەمۇر ئېغىر روھىي بېسىملارغا بەرداشلىق بېرەلمەي ئۆزىنى ئۆلتۈرۈۋالدى. خىتاينىڭ رەسمىي مەلۇماتلىرىغا ئاساسلانغاندا، 2018-يىلى شەرقىي تۈركىستاندا ئاتالمىش قوشماق تۇغقان سىياسىتى نامىدا 1 مىليون 632 مىڭدىن ئارتۇق كومپارتىيە ئەزاسى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئۆيىدە تۇرۇپ، ئۇلار بىلەن بىرگە يېتىپ قوپۇپ، شۇنداقلا ئۇيغۇر ۋە قازاقلارنىڭ رادىكاللىشىپ كەتكەن-كەتمىگەنلىكىنى نازارەت قىلىشقا ئورۇنلاشتۇرۇلغان ئىدى. زىمىستان تورىنىڭ خەۋەر قىلىشىچە، خوتەن ۋىلايىتىدە ئىشلەيدىغان بىر خىتاي كادىر ئۇيغۇرلارنىڭ ئۆيىدە تۇرۇشى كېرەك بولغاچقا، پارالىچ بولۇپ قالغان ئاتا-ئانىسى ۋە ئايالىنى يوقلاپ بارالمىغان. كۆپ قېتىم يۇقىرى ئورۇنلارغا ئىلتىماس قىلغان بولسىمۇ، لېكىن رۇخسەت ئالالمىغان. ئاخىرى ئۇزۇن مۇددەتلىك سىياسىي ۋەزىپىلەر سەۋەبلىك ئېغىر روھىي بېسىملارغا بەرداشلىق بېرەلمەي ئېسىلىپ ئۆلۈۋالغان. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى خىتاي دائىرىلىرىنىڭ مىليونلىغان شەرقىي تۈركىستانلىقلارنى لاگېرغا قاماۋاتقانلىقىغا قارشى ئاۋاز چىقارغان ئاز ساندىكى تەشكىلاتلارنىڭ بىرى. مەزكۇر تەشكىلاتنىڭ خىتاي تەتقىقاتچىسى پاترىك بون يېقىنلىرى لاگېرلارغا قامالغان ئۇيغۇرلارنىڭ تەسۋىرلىگۈسىز ئازابلىرىنى يازدى. ئۇ، يېقىنلىرىمىزنىڭ ناھەق تۇتقۇن قىلىنىشىغا قاراپ تۇرۇش بىر ئازابتۇر. لېكىن ئۇلارنىڭ نەدە تۇرۇۋاتقانلىقىنى، ھايات ياكى ئەمەسلىكىنى بىلمەسلىك تېخىمۇ ئازابتۇر، دېدى. كۇۋەيتتە زىيارەتتە بولۇۋاتقان شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتى ۋە ئۆلىمالار بىرلىكى ھەيئىتى تۈنۈگۈن كەچ ئورۇنلاشتۇرۇلغان دىۋان مەجلىسىدە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تونۇشتۇردى. كۇۋەيتتىكى ئالدىنقى قاتاردىكى جامائەت ئەربابى ۋە جەمئىيەتنىڭ ئوخشاش بولمىغان ساھەلەردىن كەلگەن كىشىلەر شەرقىي تۈركىستان مەسىلىسىنى زور قىزىقىش ئىچىدە ئاڭلىدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئىران ئارمىيەسىگە قاراشلىق ئىران ئىنقىلابى مۇھاپىزەت قىسمىنى تېررورلۇق تەشكىلاتى دەپ ئېلان قىلدى. بۇنىڭ بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى تۇنجى قېتىم باشقا بىر دۆلەتنىڭ ئارمىيەسىنى تېررورلۇق تىزىملىكىگە كىرگۈزدى. ئىران دۆلەت بىخەتەرلىكى ئالىي كېڭىشى ئىنقىلاب مۇھاپىزەت قىسمىنىڭ چەت ئەل تېررورلۇق كۈچلىرى تىزىملىكىگە كىرگۈزۈلۈشىگە قارشى ئامېرىكا مەركىزىي قوماندانلىق شتابىنى تېررورلۇق تىزىملىكىگە كىرگۈزدى. تۈركىيە دۆلەت رەئىسى ئەردوغان بىلەن رۇسىيە پىرېزىدېنتى پۇتىن كرېملىن سارىيىدا ئۇچراشتى. سۆھبەت باشلىنىشتىن بۇرۇن قىسقا بىر بايانات ئېلان قىلغان ئەردوغان، تۈركىيە-رۇسىيە يۇقىرى دەرىجىلىكلەر ھەمكارلىق كېڭىشىنىڭ سەككىزىنچى نۆۋەتلىك يىغىنىدا سىياسىي، ھەربىي، سودا ۋە مەدەنىيەت ساھەلىرىدىكى ئىستراتېگىيەلىك مەسىلىلەرنىڭ مۇزاكىرە قىلىنىدىغانلىقىنى بىلدۈردى. ئەردوغان تۈركىيە-رۇسىيە مۇناسىۋىتىدە رايوندىكى تېررورلۇق ھەرىكەتلىرىگە قارشى بىرلىكتە بېسىلغان قەدەملەرنىڭ ئىنتايىن مۇھىم ئىكەنلىكىنى تەكىتلىدى.